ٽنڊو محمد خان مان خبر شامل ڪريون پيا ايوب ڪوريجو جي رپورٽ مطابق سنڌي ادبي سنگت شاخ ٽنڊو محمد خان پاران سنڌي ٻولي جي نامياري شاعر محمد دائود تاج ٽکڙائيء جي پهرين ورسي جي نسبت سان سندس ياد ۾ ادبي ويهڪ سنڌي ادبي سنگت جي مرڪزي خزانچي اعظم ڀٽي جي صدارت ۾ ٿي گذري. ادبي ويهڪ ۾ گل خاصخيلي نظم، ومل کيمچند شرما نثري نظم، جان محمد لغاري گيت، غلام نبي شاعر خاصخيلي غزل، سومار سنگم غزل، پومل هاساڻي بيت اصلاح پيش ڪيا. ويهڪ ۾ پيش ڪيل نڪور تخليق تي سنڌي ادبي سنگت ٽنڊو محمد خان جي ضلعي رابطا سيڪريٽري آغا جان آغا، شاخ ٽنڊو محمد خان جي سيڪريٽري رفيق آس لغاري، ڊاڪٽر جمال ناصر سولنگي، ڊاڪٽر قادر بخش، حاتم مگسي، مختيار نظاماڻي، عاشق علي ڳاهو، گل محمد سومرو، محمد اشرف سيٺيو، فياض احمد لغاري، حاڪم علي رند، محبوب لغاري، مطهر حسين بهراڻي، اياز علي لغاري، حاجي سميع الله ميمڻ، حبيب الله شيخ، اياز غفور سولنگي، امير احمد ميمڻ ۽ ٻين پنهنجا اصلاحي ۽ تنقيدي رايا ڏنا.